محبت دا اے جیڑھا رنگ ملے، حضور نے جناب والا محبت دا صلہ کیا ݙتا ہے۔ ہک او وقت وی ہے، میرے پاک نبی دے صحابہ موجود ہن، حضور نے اپݨا جبہ مبارک، اپݨا قمیض مبارک حضرت عمر سئیں کوں ݙتے، نال مولا علی پاک وی ہن۔ آکھو حضور جانی جان تے نبی سئیں کوں پتہ ہا، اے میرے غلام ایسے ہن جنہاں دے نال میرے اویس دی ملاقات تھیوݨی ہے۔ حضور نے اپݨا جبہ مبارک ݙتا ہے، فرمایا، اے میرے غلامو، ایہو جبہ مبارک ساݙا چاتی ونڄائے، تہاکوں ساݙا ہک جناب والا یار ملسی، جیندا ناں اویس بن عامر یمنی ہوسی، او ساݙے نال ݙاڈھا پیار کریندے، اساں اوندے نال ݙاڈھا پیار کریندے ہیں۔ جݙاں مل پووے، ساݙے طرفوں ایہو تحفہ ݙیوائے چا۔ اوکوں آکھے سوہݨے نبی سئیں سلام ݙیندے ہن۔ حضور فرمیندے ہن، میری گنہگار امت دی بخشش واسطے رب کولوں دعا چا کرائے۔